ۋەرەھمەتۇللاھى ۋەبەرىكاتۇھۇ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن دوستۇڭلار ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە زەيتىنبۇرنۇدىكى ئۆيۈمدىن سالام بېرىۋاتىمەن. بىز ئۇزۇندىن يانقىسى نۇرغۇن كىتابلارنى ئوقۇدۇق بىرلىكتە. ئەمدى قولىمىزغا يېڭى بىر كىتاب، ھەسەن ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسى ۋە شەرھى دېگەن، مۇنۇ رەسىمدە كۆرۈۋاتقان كىتابنىڭ مۇقاۋىسىنى كۆردۈڭلار. مۇشۇ كىتابنى باشلىۋالىمىز، جېنىم دوستلار. رامىزان مۇناسىۋىتى بىلەن ئىككى كىتابنىڭ گېپىنى قىلغان. بىرسى ئىماملار ۋە سۇلتانلار، يەنە بىرسى قەدەر رىسالىسى دېگەن ئىدۇق. ئىماملار ۋە سۇلتانلارنى كېيىنگە قويۇپ قويىمىز، بەلكىم رامىزاندىن كېيىن. ھازىر بىز ئۆگىنىۋاتقان قولۇمدىكى شەرق بىلەن غەرب ئارىلىقىدا ئىسلام دېگەن ئەلى ئىززەت بېگوۋىچنىڭ كىتابى ھەم ئۇ كىتابمۇ يېرىملاشتى. ئۇندىن كېيىن بۇ كىتابنى تۈگەتكەندىن كېيىن بەلكىم ئىماملار ۋە سۇلتانلارنى باشلىۋېلىشىمىز مۇمكىن. بۈگۈن پەقەت كىرىش سۆز قىسمىنى ئوقۇيمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتاب ھەسەن ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسى دەپ بىر رىسالە بار. شۇنىڭكى شەرھى، بۇ كىتابنى يازغۇچى مۇستافا ئىسلام ئوغلى، تەرجىمە قىلغۇچى فىنلاندىيە ھېلسىنكىدىكى ھەيت ئاخۇن قېرىندىشىمىز، ئۇستازىمىز. قەدەر رىسالىسى ۋە شەرھى ھەققىدە تەرجىمە قىلغۇچىدىن ئىككى ئېغىز سۆزنى بىر تىڭشاپ، ئۇنىڭدىن كېيىن مۇندەرىجە قىسمىغا ئۆتىمىز. ئىنتايىن رەھىمدىل ۋە كۆيۈمچان ئاللاھنىڭ نامى بىلەن باشلايمەن. ھۆرمەتلىك كىتابخان، قولىڭىزدىكى قەدەر رىسالىسى ۋە شەرھى سەرلەۋھىلىك بۇ ئەسەر تابىئىن ئۆلىمالىرىدىن ھەسەن ئەل بەسرىنىڭ تارىخىي ئەسىرىنىڭ شەرھىسى بولۇپ، تۈرك ئوقۇرمەنلەر تەرىپىدىن قىزغىن ئالقىشقا ئېرىشىپ، ئۇدا 20 نەچچە قېتىم نەشر قىلىنغان ئالاھىدە ئەسەردۇر. كەمىنە ئۆتكەن ئەسىرنىڭ 90-يىللىرىدا خوتەندىكى مەدرىسىلەردە ئىلىم تەھسىل قىلىش جەريانىدا مىشكاتۇل مەسابىھ ۋە سەھىھ بۇخارى قاتارلىق ھەدىس توپلاملىرى ۋە تەپسىرى بەيزاۋى قاتارلىق ئەسەرلەرنى دەرسلىك ئورنىدا ئوقۇغان ئىدىم. نەچچە يىللىق رىيازەتكە تولغان ئوقۇش جەريانىدا ئۇستازلىرىم بىلەن قەدەر، يەنى تەقدىر مەسىلىسى ھەققىدە تولا مۇنازىرىلىشىپ قالاتتىم. قۇرئاننىڭ روھىغا ئۇيغۇن كەلمەيدىغان، ئەمما ھەدىس توپلاملىرى ۋە تەپسىر كىتابلىرىمىزدا ئورۇن ئالغان جاھىلىيەت قەدەرپەرەس چۈشەنچىسى كاللامدىن قەتئىي ئۆتمەيتتى. ئەزەلدىن بۇ دۇنيالىقىمىزمۇ، ئۇ دۇنيالىقىمىزمۇ پۈتۈۋېتىلگەن بولسا، تىرىشىشنىڭ، مەسئۇلىيەتنى ئادا قىلىشنىڭ نېمە كېرىكى دېگەندەك تىرىكتاپلىققا بېرىپ تاقىلىدىغان بۇ ئاڭنىڭ يىلتىزى قەيەرگە تۇتىشىدىغانلىقى ھەققىدە كۆپ ئويلىناتتىم. ۋەتەن ئىچىدە چەكلىك ماتېرىياللار بولغىنى بىلەن، ۋەتەن سىرتىغا چىققاندىن كېيىن بۇ ھەقتىكى مول ماتېرىياللار بىلەن تونۇشۇپ، مەسىلىنىڭ بۇنداق ئەمەسلىكىنى بىلىپ يەتتىم. جاھىلىيەت قەدەرپەرەسلىرى ئۆز مۇددىئاسىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام نامىدىن يالغاندىن ھەدىس توقۇپ چىقىپ، قەدەر ھەققىدە ئىچكىرىلەپ سوئال سورىماسلىق پىرىنسىپىنىمۇ تۇرغۇزغانلىقىنى بىلىپ يەتتىم. ئاللاھقا چەكسىز شۈكۈرلەر بولسۇنكى، قەدەر رىسالىسى ۋە شەرھى ناملىق ئەسەرنى ئوقۇپ، يىللارچە ئىزدىنىۋاتقان سوئاللىرىمىزنىڭ جاۋابىنى بۇ ئەسەردىن تاپتىم. ئەسلىدە دەۋر ئالمىشىپ تۇرسىمۇ، جاھىلىيەتنىڭ ئىزناسى بولغان قەدەرپەرەس چۈشەنچە ۋە ھۆر ئىرادە ئارىسىدىكى كۈرەش 14 ئەسىر ئىلگىرىكىدەك كۈنىمىزدىمۇ داۋام قىلماقتا ئىكەن. قازائى قەدەر مەسىلىسى ئىنتايىن مۇرەككەپ تېما بولۇپ، قەدىمدىن تارتىپ ھازىرغىچە ئوخشاش بولمىغان دىن ۋە پەرقلىق ئىرقلار ئارىسىدىمۇ ئۆزگىچە ۋارىيانتلىرى بىلەن مەۋجۇت ئىكەن. ئىسلام ئۈممىتى ئىچىدىمۇ كەسكىن مۇنازىرە تېمىسىغا ئايلانغاندىن كېيىن، قەدەرىيە ۋە مۇرجىيە قاتارلىق ئىككى ئېقىمنىڭ ئوتتۇرىغا چىقىشىغا سەۋەب بولغان ئىكەن. تارىخ بەتلىرىنى ۋاراقلىغان ۋاقتىمىزدا، ھۆكۈمران سىنىپ بىلەن مەھكۇم تەبىقە، فېئودال كۈچلەر، ئاقسۆڭەكلەر ۋە ئۇلارنىڭ ئېزىشى ئاستىدىكى ئاۋام ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەرنىڭمۇ قازائى قەدەر نۇقتىسىدىن ئىزاھلىنىپ، سۇيىئىستېمال قىلىنغانلىقىنى كۆرىمىز. بۇ ئەسەرنىڭ يېزىلىشىغا سەۋەب بولغان ئەمەۋى ھۆكۈمدارى ھەججاج ئۆزىنىڭ قىلمىشلىرىنى قازايى قەدەر دەپ جار سېلىپ، بۇ تېمىنى قانداق سۇيىئىستېمال قىلغانلىقى بىزگە مەلۇم. كۈنىمىزدىمۇ ئىسمى ئۆزگەرگەن ھەججاجلارنىڭ ئوخشاش ئۇسلۇب بىلەن بۇ مەسىلىنى سۇيىئىستېمال قىلىۋاتقانلىقى ھەممىگە قاراڭغۇ بولمىسا كېرەك. يۇقىرىدىكى رېئاللىق تەقەززاسى نەتىجىسىدە 5 ئايدەك ۋاقتىمنى سەرپ قىلىپ، بۇ ئەسەرنى ئۇيغۇرچىلاشتۇرۇپ چىقتىم. بارلىق ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ ئوقۇپ چىقىشىنى ئۈمىد قىلىمەن. ئىسلام پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللاھتىن ئالغان قۇرئان ۋەھىيدە تۇنجى قەدەرپەرەسنىڭ ئىبلىس ئىكەنلىكى ۋە ئۇنىڭ ئۆز خاتالىقىنى ئېتىراپ قىلىپ تەۋبە قىلىشنىڭ ئورنىغا، «سەن مېنى ئازدۇردۇڭ» دېيىش ئارقىلىق گۇناھىنى قازايى قەدەرگە ئارتىپ قويۇلغانلىقى قامچىلىنىش بىلەن بىرگە، ئىنسانىيەتنىڭ سىمۋوللۇق ئاتا-ئانىسى بولغان ھەزرىتى ئادەم ۋە ھەۋۋانىڭ ئۆتكۈزگەن خاتالىقىنى تەنىلىپ، «بىز ئۆزىمىزگە ئۆزىمىز زۇلۇم قىلدۇق. بىزنى مەغپىرەت قىلسىلا، ئى ئاللاھ، ئۆزلىرى ئەپۇ قىلمىسىلا، بىز ھەقىقەتەن زىيان تارتقۇچىلاردىن بولۇپ قالىمىز» دېگەن مەزمۇندىكى دۇئاسى بىلەن خاتالىقىنى تەنىلىپ، ئۇنى ئۆزگەرتىشكە ئىنتىلىشتىن ئىبارەت ئۇلۇغۋار روھى مەدھىيلىنىدۇ ۋە ئىنسانلارنى ئىبلىستىن ئىبارەت ئادەم ۋە ئىبلىستىن ئىبرەت ئادەم ۋە ھەۋۋانى ئۆرنەك قىلىشقا چاقىرىدۇ. رەببىمىز ئاللاھ مۇسۇلماننىڭ دۇنيا قارىشى، ئەقىدە ۋە ئەمەل ئىبادىتىنىڭ نەزىرى ۋە ئاساسى بولغان ھايات كىتابىمىز، شۇنداقلا ئاللاھنىڭ كالامى بولغان قۇرئاندا قازايى قەدەرنى كونكرېت ھالدا مەسئۇلىيەت ۋە ھۆر ئىرادە نۇقتىسىدىن ئىزاھلاپ بەرگەن. لېكىن قىسمەن ھەدىس توپلاملىرىغا كىرگۈزۈۋېتىلگەن ۋە قۇرئان ئايەتلىرىگە زىت ئويدۇرما رىۋايەتلەر بۇ مەسىلىنى مۇرەككەپلەشتۈرۈۋەتكەن. گۈرۈچنىڭ ئىچىگە ئارىلىشىپ كەتكەن ئاق تاشنى گۈرۈچ دەپ گۇمان قىلىدىغان ساددا كىشىلەر ئوپئوچۇق قۇرئان ئايەتلىرىگە ئەمەس، يەنىلا مېڭىسىگە ئورۇنلىشىپ كەتكەن جاھىلىيەت قەدەرپەرەسلىكى بايرىقىنى ئېگىز كۆتۈرۈپ، ئۆز مەۋقەسىدە چىڭ تۇرماقتا. بۇ ئەسەر قانداقتۇر بەزىلەر ئىلگىرى سۈرگەن قازايى قەدەرنى ئىنكار قىلىش ئەمەس، بەلكى ئۇنى قۇرئان ئىزاھلاپ بەرگەن بويىچە چۈشەندۈرۈپ، ھۆر ئىرادە بىلەن مەسئۇلىيەتنى تەكىتلەشنى مەقسەت قىلىدۇ. تېخى ھەدىس توپلاملىرى يېزىپ چىقىلمىغان دەۋردىلا، قايتىدىن باش كۆتۈرۈپ چىققان جاھىلىيەت قەدەرپەرەس چۈشەنچىسىگە قارشى بىر ئۆمۈر كۈرەش قىلغان مەشھۇر ئىسلام مۇتەپەككۇرى ھەسەن ئەل بەسرىنىڭ ئەمەۋى ھۆكۈمدارى ئابدۇلمەلىككە ھەججاج ئارقىلىق يازغان مەكتۇبى بۇ مەسىلىنىڭ يېڭى مەسىلە ئەمەسلىكىنى، بۇنىڭدىن 14 ئەسىر ئىلگىرىمۇ مۇنازىرە تېمىسى بولغانلىقىنى بۇ ئەسەر ئارقىلىق تونۇپ يېتىسىز. سىز بۇ ئەسەرنى ئوقۇپ چىققاندا، ئىككى-ئۈچ ئەسىردىن بۇيان ئىسلام دۇنياسىنىڭ بېشىغا كەلگەن ۋە ھازىرمۇ داۋاملىشىۋاتقان كۈلپەتلەرنىڭ ئاللاھنىڭ ئەزەلدىن پۈتۈۋەتكەن قازايى قەدىرى ئەمەس، بەلكى قۇرئان تەلىماتلىرىدىن يىراقلىشىپ كەتكەنلىكىدىن، يەنى قۇرئانىي قەدەر چۈشەنچىسىدىن يىراقلىشىپ كەتكەنلىكىدىن كېلىپ چىققانلىقىنى، بۇ مۇسىبەتلەرنىڭ ئۆزلىرى ئۆتكۈزگەن خاتالىقلار سەۋەبىدىن كەلگەنلىكىنى تونۇپ يېتىسىز. سىلەرگە قانداق بىر مۇسىبەت يەتسە، ئۇ سىلەرنىڭ قىلغان گۇناھىڭلار تۈپەيلىدىن كەلگەن بولىدۇ. شۇرا، 30-ئايەت. ئەسەرنىڭ ئەسلى ئىسمى رىسالەتۇل قەدەر بولۇپ، بۇ ئەسەر تۈركىيەلىك تەپسىرشۇناس شەيخ مۇستافا بىننى ئىسلام ئەت تۈركى تەرىپىدىن شەرھلىنىپ، تۈركچىگە تەرجىمە قىلىنغان بولۇپ، ئۇيغۇرچىلاشتۇرۇلغان نۇسخىسىنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا ۋە دىنىي ئىلىم تەھسىل قىلىدىغان زىيالىيلارغا پايدىلىق بىر ئەسەر بولىدىغانلىقىغا ئىشىنىمەن. ئەسەرنىڭ ئەسلى نۇسخىسىغا قىزىققانلارنىڭ ئىستانبۇل سۇلايمانىيە كۇتۇپخانىسىدىن قوليازما فاكسىمىل نۇسخىسىغا قاراپ باقسا بولىدۇ. بۇ كىتابنى تەرجىمە قىلىش جەريانىدا ياردىمىنى ئايىمىغان ئايالىمغا، كومپيۇتېرغا ئېلىش ۋەزىپىسىنى ئۈستىگە ئالغان، ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان مەلۇم بىر قېرىندىشىمغا، تەھرىرلەش ئىشلىرىغا ئالاھىدە ۋاقىت ئاجراتقان باتۇر قاراخانلى ۋە باشقا قېرىنداشلىرىمغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئەسەرنى كۈچۈمنىڭ يېتىشىچە ئەسلىگە سادىقلىق بىلەن تەرجىمە قىلىشقا تىرىشتىم. شۇنداقتىمۇ تەجرىبىمىزنىڭ يېتەرسىز، سەۋىيەمىزنىڭ چەكلىك بولۇشى سەۋەبىدىن تەرجىمە ۋە تەھرىرلەش جەريانىدا يا ئۇنداق، يا بۇنداق خاتالىقلار سادىر بولمىدى دېيىش تەس. ئەسەرنى تەرجىمە قىلىشتىكى غايەم قانداقتۇر بەزىلەرنىڭ ۋالاقلىغىنىدەك قازائىي قەدەرنى ئىنكار قىلىش بولماستىن، ئاپتور ھەسەن ئەل بەسرىنىڭ ئوتتۇرىغا قويغىنىدەك، ياراتقۇچى رەببىمىز نازىل قىلغان قۇرئانى كەرىم مەيدانىدا تۇرۇپ، مۇلاھىزە ۋە مۇھاكىمە قىلىش ئارقىلىق ئۇيغۇر خەلقىنىڭ تەقدىرىنىڭ ئۆز قولىدا ئىكەنلىكىنى ئەسلىتىپ قويۇشتۇر، خالاس. ئوقۇرمەنلەرنىڭ ئەسەرنى ئوقۇغاندا لىللا ئورنىدا تۇرۇپ، قۇرئاننىڭ قەدەر ۋە تەقدىر ھەققىدىكى مەيدانىنى بىلىۋېلىشىنى، ياقمىغان تەرەپلىرى بولسا دادىللىق بىلەن تەنقىدىي پىكىر، تەكلىپ بېرىشىنى سەمىمىيلىك بىلەن ئۈمىد قىلىمەن. قىلچە سىياسىيلىقى بولمىغان بۇ ئەسەرنى ئۇيغۇر دىيارىدا نەشر قىلدۇرۇش ئۈچۈن كۆپ تىرىشچانلىق كۆرسىتىلگەن بولسىمۇ، ئىمكان بولمىدى. ئەڭ ئاخىرى پېقىر ئۆزى بىلەكنى تۈرۈپ، ئۆزى تۈركىيەدە بېسىپ تارقىتىش نىيىتىگە كەلدى. بۇ كىتابنى خالىغان قېرىنداشلىرىمىز ئىچىدىكى مەزمۇنغا چېقىلمىغان ئاساستا نەشر قىلدۇرۇپ تارقاتسا بولىدۇ. ھۆرمەت بىلەن، ھېيتاخۇن مەمتىمىن، فىنلاندىيە، ھېلسىنكى، 2017-يىلى 4-ئاينىڭ 25-كۈنى. قەدىرلىك قېرىنداشلار، كىتابمۇ تەرجىمە قىلىنىپ، مانا ئورتىغا مۇنۇ كىتاب ھالىتىدە چىققىلىمۇ بىر يىلدىن ئاشتى، قەدىرلىك قېرىنداشلار. مۇندەرىجەنى بىر قاتار كۆرۈپ ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن ئاپتورنىڭ كىرىش سۆزىنى ئوقۇۋېتىمىز بىرىنچى سائەتلىك دەرسىمىزدە، قەدىرلىك قېرىنداشلار. ئاپتورنىڭ كىرىش سۆزى، ئۇندىن كېيىن بىرىنچى بابتا ھەسەن ئەل بەسرى ھەققىدە، ئۇندىن كېيىن ئۇنىڭ ھاياتى، ھەسەن ئەل بەسرىنىڭ ھاياتى، مەدىنىدىكى يېقىنلىرى، بەسرەدىكى يېقىنلىرى، ئۇستازلىرى ۋە تالىپلىرى ھەققىدە، ئەسەرلىرى ھەققىدە. ياشىغان دەۋرى، ئىسلام تەپەككۇرىنىڭ بارلىققا كېلىشى، ئىمامەت، يەنى يېتەكچىلىكنىڭ سەلتەنەتكە ئايلىنىشى، قەدەر ۋە ئەركىن ئىرادە مۇنازىرىسىنىڭ تارىخىي يىلتىزى، ئەمەۋى قەدەرچىلىكىنىڭ دۇنياغا كېلىشى. ئۈچىنچى مەزمۇن، ئەسەرنىڭ قىممىتى. بۆلۈشەلمىگەن كۈچ ئىمام. ئەخلاقىي ۋە ئىرپانىي نوپۇز، ئىلمىي نوپۇزى. ھەسەن ئەل بەسرىنىڭ ئۇسلۇبى. كۈرەش قىلىش ئۇسلۇبى، سىياسىي مۇخالىپەت ئۇسلۇبى. ئىككىنچى باب، قەدەر رىسالىسى توغرىسىدا. بىرىنچى، رىسالىنىڭ نۇسخىلىرى. رىسالىنىڭ سەرگۈزەشتىسى، كۆپۈرلۈ نۇسخىسى، ئايا سوفىيا نۇسخىسى. قەدەر رىسالىسى ئىككى نۇسخىسىنىڭ سېلىشتۇرمىسى. قەدەر رىسالىسىنىڭ قىممىتى. رىسالىنىڭ ئىسلام ۋەسىقە ئەسەرلەر تارىخىدىكى ئۆزگىچە ئورنى. ئۇل تەشكىل قىلغۇچى ۋەسىقە سۈپىتىدە قەدەر رىسالىسى. قەدەر رىسالىسىنىڭ ئىشەنچلىكلىكى. رىسالىگە قارشى تەتۈر تەشۋىقات ئويۇنلىرى ۋە ئۇنىڭ قىممىتى. مىلەل نىھەل ئەدەبىياتىنىڭ ئاجىزلىقى توغرىسىدا. ئۈچىنچى باب، قەدەر رىسالىسى ۋە شەرھى. خەلىپە ئابدۇلمەلىكنىڭ ھەسەن ئەل بەسرىگە يازغان مەكتۇبى. ئابدۇلمەلىك بىننى مەرۋان ۋە ھاكىمىيىتى. ئابدۇلمەلىك بىننى مەرۋاننىڭ ھەسەن ئەل بەسرىگە يازغان مەكتۇبى. تېرە تاراقشىتىش. ئىككىنچى مەزمۇنى، ھەسەن ئەل بەسرىنىڭ ئابدۇلمەلىككە يازغان رىسالىسى. تېكىست ۋە شەرھىسى. سەلەفنىڭ قەدەر چۈشەنچىسى. سەلەف چۈشەنچىسىنىڭ بۇزۇلۇش جەريانى ھەققىدە. ئاللاھنىڭ كىتابىدىن بىر دەلىلگە ئاساسلانمىغان ھەر چۈشەنچە بىر ئازغۇنلۇقتۇر. ناھەقچىلىق ۋە زۇلۇم ئاللاھنىڭ قازا ياكى تەقدىرى، قەدىرى ئەمەس. قۇرئاندىكى بەش ئىمان ئاساسىغا قوشۇپ قويۇلغان ئالتىنچى ئاساس. قەدەرگە ئىمان ئېيتىش ماددىسى رىۋايەتلەرگە قانداق كىرگۈزۈلگەن؟ قەدەرگە مۇناسىۋەتلىك رىۋايەتلەرنىڭ قۇرئان تەستىقىغا سېلىنىشى. قەدەر ۋە تەقدىرنى چۈشىنىشنىڭ ئەھمىيىتى ھەققىدە. تېكىست ۋە شەرھىسى. ئاللا ئازدۇرمايدۇ، ئىنسان ئۆزى ئازىدۇ. ئاللا مەجبۇر قىلغان نەرسىنى جاۋابكارلىققا تارتمايدۇ. تەكلىپ قىلغان نەرسىگە مەجبۇرلىمايدۇ. تېكىست ۋە شەرھى. ئاللاھنىڭ تەقدىرى ياخشىلىققا بۇيرۇش ۋە يامانلىقتىن توسۇشتۇر. ياخشىلىققا بۇيرۇش ۋە يامانلىقتىن توسۇش ئاللاھنىڭ تەقدىرىدۇر. ئەل قادىر بولغان ئاللا كۈچ-قۇدرىتىنى كەلسە-كەلمەس ئىشلەتمەيدۇ. جاھىلىيەت ئەھلى قەدەرچى ئىدى. تېكىست ۋە شەرھىسى. ئاللا سىلەرگە پۈتۈۋەتكەنلىكىم ئۈچۈن دېمىدى، قىلمىشىڭلار سەۋەبىدىن دېدى. تېكىست ۋە شەرھى. تېكىست ۋە شەرھى. ئادەم، بۇ ماڭا پېشانەمگە پۈتۈۋەتكەن تەقدىرىڭدۇر دېمىدى. ئەكسىچە، مەن ئۆزۈمگە ئۆزۈم زۇلۇم قىلدىم دېدى. ئۆزىگە زالىم دېگۈزمىگەن بەندە نېمىشقا زۇلۇمنى ئاللاھتىن كۆرىدۇ؟ تېكىست ۋە شەرھى. ئاللاھنىڭ ئىزنى ئىرادىنى ئەركىن قويۇپ بېرىش دېگەنلىكتۇر. ئاللاھنىڭ ئىزنى ئىرادىنى ئەركىن قويۇپ بېرىش دېگەنلىكتۇر. قۇرئان ۋە سۈننەتتە ئىنسان ئىش-ھەرىكەتلىرىنىڭ ئاللاھقا قارىتىلىشى. بىر بىمەنە سوئال: زىنادىن بولغان بالىنى كىم ياراتتى؟ تېكىست ۋە شەرھى. ئاللاھ بۇرۇن يېزىۋەتكەن مۇسىبەت ئىمان ۋە كۇپرى ئەمەس. ھېچكىم ئانىسىنىڭ قورسىقىدىكى ۋاقتىدىلا سائادەتمەن ۋە بەتبەخت دەپ بەلگىلىۋېتىلمەيدۇ. ئەگەر رەببىڭ خالىغان بولسا، ھەممە ئادەم ئىمان ئېيتاتتى دېگەن نېمە مەنە بىلدۈرىدۇ؟ ئۇلار ئاللاھنىڭ ئىلمىنى، يەنى بىلىشىنى مۇنازىرە تېمىسى قىلىۋالىدۇ. ئاللاھنىڭ مەئىشەتنى يارىتىشى بەندىنىڭ ئىرادىسى بىلەن زىچ مۇناسىۋەتلىك. ئىسمى خەير، يەنى ياخشىلىق بولغان ئاللاھتىن شەر، يەنى يامانلىق ئەمەس، خەير كېلىدۇ. قۇرئان ئاللاھقا شەرنى ئەمەس، خەيرنى نىسبەت قىلىدۇ. يامانلىقنى ئاللاھقا باغلىغان رىۋايەتلەرنىڭ ئارقا كۆرۈنۈشى. ئاللاھنىڭ بەندىلىرىگە ئەمىر ۋە نەھىگە ئەمەل قىلىش كۈچى ئاتا، ئاللاھ بەندىلىرىگە ئەمىر ۋە نەھىگە ئەمەل قىلىش كۈچى ئاتا قىلغان. يەنى ئەمرى بىل مەرۇف، نەھى ئەنىل مۇنكەرنى. ياخشى ئىشقا بۇيرۇپ، ياماندىن توسۇشنى دېمەكچى. قۇرئان مۇھتەدىلەر، يەنى ھىدايەتكە ئېرىشكەنلەر ئۈچۈن ئەمەس، مۇتتەقىلەر، مەسئۇلىيەتچان كىشىلەر ئۈچۈن يول باشلىغۇچىدۇر، ھىدايەت كىتابىدۇر. تېكىست ۋە شەرھىسى. ئاللاھ بەندىلىرىنى مەجبۇر قىلمىغان، تەكلىپ قىلغان. ئاللاھ خاتالىق ۋە يامانلىقنى ئۆزىگە ئەمەس، ئىنسانغا قاراتقان. خاتىمە. دېمەك، بۇ كىتاب، قەدىرلىك قېرىنداشلار، مۇندەرىجىسىدىن مۇنداق تىڭشاپ باقساڭلار، كۆرۈپ باقساڭلار، ئاجايىپ مۇھىم مەزمۇنلار، مەسىلىلەر ئۈستىدە توختىلىدۇ. 356 بەتلىك بىر كىتاب، قولىمىزدىكى بۇ نورمال كىتاب نېمىسىدە، ئۆلچىمىدە. ئەمدى ئۇستازنىڭكى مۇشۇ كىتابنى يېزىش، مۇشۇ كىتابقا يازغان كىرىش سۆزىنى بىر ئوقۇپ ئۆتىمىز. كىرىش سۆز. قەدەرمىش، شۇنداقمۇ؟ توۋا، توغرا ئەمەس بۇ سۆز. مۇسىبەتنى تىلىدىڭ، ئاللا ئاتا قىلدى، توغرىسى بۇ. قەدەر شەرىئىتى مەۋجۇت بولۇپ ئوتتۇرىدا ۋۇجۇدقا چىقىشىدۇر مۇمكىنچىلىكنىڭ ئەينىكىدە. مەھمەت ئاكىفنىڭكى بىر شېئىرى ئىكەن. بۇ تۈركىيەنىڭكى ئىستىقلال مارشى دېگەن بىر مارشنى يازغان، قەدىرلىك قېرىنداشلار، دۆلەت مارشى. ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا يارىتىلغان مەخلۇقاتلارنىڭ سانىدەك ھەمدىلەر بولسۇن. ئۇ ھەممىنىڭ ياراتقۇچىسىدۇر. ئۇ پەقەت ياراتقان خالىق بولۇپلا قالماستىن، يەنە داۋاملىق يېڭىدىن يارىتىدىغان ۋە ياراتقانلىرىغا ھەر ۋاقىت مۇداخىلە قىلىپ تۇرىدىغان خەللاقتۇر. يەنى ئارىلىشىدىغان دېمەكچى. ئاللا ھېچقانداق بىر شەيئىنى قەدەرسىز، ئۆلچەمسىز ياراتمىدى. ياراتقان ھەر نەرسىگە بىر قەدەر، ئۆلچەم بەلگىلىدى. ئىرادىسىز مەۋجۇداتلارنى سۈننەتۇللا دەپ ئاتالغان ئىلاھىي قانۇن مىزانغا تەۋە قىلدى. كۆرۈنىدىغان، كۆرۈنمەيدىغان، ئىرادىلىك مەۋجۇدىيەت بولغان ئىنسان ۋە جىننى ئىرادە، يەنى تاللاش قابىلىيىتى، ئەقىل ۋە ۋىجدان بىلەن جابدۇدى. ئىنساننى ھەقنى باتىلدىن، ياخشىنى ياماندىن، ئادالەتنى زۇلۇمدىن، ئىماننى كۇپۇردىن، توغرىنى خاتادىن، چىرايلىقنى سەتتىن ئايرىيالايدىغان بەسىرەت، يەنى ئىقتىدار، كۆرۈش ئىقتىدارى، قابىلىيەت بىلەن قوراللاندۇردى. تاللاش قابىلىيىتى بېرىلگەنلەرگە ۋەھىيلىرى ۋە نەبىيلىرى، ئەلچىلىرى ئارقىلىق يېتەكچىلىك قىلدى. ئاللا تاللاش قابىلىيىتى ئاتا قىلغان ئىنساننىڭ ئىرادىسىگە ھەممىدىن ئاۋۋال ئۆزى ھۆرمەت قىلدى. بۇ سەۋەبتىن ئىنساننى قىلمىشلىرىغا مەجبۇر ئەمەس، قىلغان ئىشلىرىنىڭ نەتىجىسىگە مەسئۇل قىلدى. شۇڭا ھېساب كۈنىنى تەقدىر قىلىپ، ھەر قىلمىشىدىن جاۋابكارلىققا تارتىدىغانلىقىنى ئۇقتۇردى. ياخشىلىققا مۇكاپات، يامانلىقلىرىغا جازا بېرىشنى بەلگىلىدى. بۇ ئارقىلىق ئىنساننى، ھاياتىنى، ئۆلۈمنى، دۇنيانى ۋە ئاخىرەتنى مەنىگە ۋە قىممەتكە ئىگە قىلدى. سۆيۈملۈك رەسۇلىمىزغا سالاتۇ-سالاملار بولسۇن. بارچە قوللىشىمىز ئۇنىڭغا پىدا بولسۇن. دۇئايىمىز ئۇنىڭ دۇئاسى، ئۇنىڭ داۋاسى داۋايىمىز، غايىمىز بولسۇن. ئۇ شۇنداق شانۇ-شەۋكەتلىك نەبى ئىدىكى، بىزگە ھەقىقىي رەۋىشتە ئاللاھقا بەندە بولۇشنى ۋە ئىمان ئېيتىشنى، ئاتا-بوۋىلارنىڭ ئىزىدىن ئەمەس، ئاللاھ كۆرسەتكەن يولدىن مېڭىشنى ئۆگەتتى. ۋەھىي ئالغان بىرىنچى كۈندىن تارتىپ، ئۆمرىنىڭ ئاخىرقى مىنۇتلىرىغىچە ياشىغان ئۈلگىلىك ھاياتى بىز ھەر ئىنساننىڭ قەدرى، يەنى تەقدىرىنى ئۆز تىرىشچانلىقىغا مۇناسىۋەتلىك قىلدۇق. ۋە ئىنسان پەقەت ئۆزىنىڭ ئىشلىگەن ئىشىنىڭ نەتىجىسىنى كۆرىدۇ دېگەن ئايەتلەرنىڭ مۇكەممەل تەپسىرى ئىدى. مۇشرىكلارنىڭ، ئەگەر ئاللا خالىسا ئىدى، بىز ۋە ئاتا-بوۋىلىرىمىز شېرىك قوشمايتتۇق دېگەن مۇشرىك ئەقىدىسىنىمۇ ئاللاھقا ئارتىپ قويۇپ، ئۇنىڭغا بۆھتان چاپلىغان قەدەرپەرەست بىر ئەنئەنىگە قارشى تۇرۇپ، ھەر ئىنسان قىلمىشلىرىنىڭ نەتىجىسىگە مەھبۇستۇر دېگەن قۇرئان شوئارىنى ياڭراتتى. ئاللاھقا ئىشىنىپ، يانپاشلاپ يېتىشنى ئەمەس، ئاللاھقا تايىنىپ ئەمەل قىلىشنى ئۆگەتتى. ئۇ ۋەھىينىڭ يېتەكچىلىكىدە شۇنداق بىر ياخشىلىق بىرىكتۈردىكى، ئۇ ياخشىلىق ئۆزىدىن كېيىنكى ئەسىرلەر داۋامىدا ياخشىلارنىڭ قوللىرىدا خېمىر-تۇرۇچ، يولىنى يورۇتۇپ بەرگەن نۇر، قەلبلىرىدە ئۈمىد بولدى. ھۆرمەتلىك كىتابخانلارغا سالام بولسۇن، رەھمەت بولسۇن، بەرىكەت بولسۇن، ھېكمەت بولسۇن. ھەممىدىن بەكرەك تەقۋادارلارنىڭ پېشۋاسى ھەسەن ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسى ۋە ئۇنىڭغا يازغان شەرھىمىز ئەقلىنى ئىشلىتىدىغان قەلبلەرگە شىپا بولغاي. ئارىدا 13 ئەسىرلىك دەۋر پەرقى بولۇشىغا قارىماي، قۇرئان ئارىفى ھەسەن ئەل بەسرى بىلەن قۇرئان شائىرى مەھمەت ئاكىفنى ئۇچراشتۇرغان، ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسى بىلەن ئاكىفنىڭ يۇقىرىدا تىلغا ئېلىنغان شېئىرى مىسرالىرىنى كېسىشتۈرگەن بىر توغرا يول بار. بۇ يولدا ھاسىل بولغان بىر ساغلام ئەقىل بار. بۇ ئەقىلدىن ئۇرغۇپ چىققان زوق ۋە ئىشتىياق بار. ھەمدە بۇ ساغلام ئەقىلنى پەيدا قىلغان توغرا بىر ئىمان بار. بۇ ئىماننى روياپقا چىقارغۇچى بولسا، رەسۇلۇللاھقا ئەخلاق ۋە ئۇستاز بولغان قۇرئاندىن باشقا نەرسە ئەمەس. دىن سوتسىيولوگىيىسىنىڭ پېشۋاسى مەكس ۋېبېر، ئېتىقادنىڭلا ئېتىقاد قىلغۇچىلارنى مەيدانغا كەلتۈرۈپلا قالماستىن، ئېتىقاد قىلغۇچىلارنىڭمۇ ئېتىقادنى شەكىللەندۈرىدىغانلىقىنى ئېيتقان. بۇ پەقەت ئۇنىڭ ئۆزىگە ۋەكىللىك قىلىدىغان قارىشى. لېكىن بۇ سۆز خىرىستىيانلىق دىنىغا نىسبەتەن 100% توغرا باھادۇر. چۈنكى خىرىستىيانلىق پاۋلۇس باشچىلىقىدىكى كىشىلەر تەرىپىدىن ئىجاد قىلىنغان بىر ئېتىقادتۇر. مۇسۇلمانلارنىڭ ئەنئەنىۋى دىن چۈشەنچىسى نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا، بۇ سۆز قىسمەن توغرا. چۈنكى بەزى مۇسۇلمانلار خىرىستىيانلاشقانلىقىنى نىسبىتىدە دىنلىرىنى شەكىللەندۈرۈشكە قاراپ يۈزلەنگەن. بىراق، ئىسلام دىنى ئۈچۈن ئېلىپ ئېيتقاندا، 100% خاتادۇر. چۈنكى ئىسلام دىنى ئاللاھنىڭ دىنىدۇر. ئاللاھ بۇ دىننى قۇرئان ئارقىلىق پەقەتلا دۈشمەنلىرىدىنلا ئەمەس، بەلكى ئېتىقادچىلىرى، مەنسۇپلىرىنىڭمۇ شەررىدىن ساقلىغان. قۇرئان ھەر زامان مۆجىزە بولۇش سۈپىتى بىلەن نازىل بولغان كۈندىكىدەكلا ساپ ھالدا قولىمىزدا بولىدىكەن، مۇسۇلمانلارنىڭ كۈندىلىك ھاياتىدا، ئېڭىدا مەيدانغا كەلگەن ۋە كېلىش ئېھتىمالى بولغان قېيىپ كېتىش، ئەگىپ كېتىش، ھەتتا ئۆزگەرتىشلەر، چۈشەندۈرۈش جەھەتتىن تۈپەيلىدىن ئۈمىدسىزلىنىشنىڭ ھېچ ھاجىتى يوق. چۈنكى بۇنداق ئەھۋال ئورنىنى تولدۇرۇۋالغىلى بولىدىغان زىيان قاتارىدىن. زامانىمىزدىن 13.5 ئەسىر ئىلگىرى يېزىلغان قەدەر رىسالىسىنى نەشر قىلىش ۋە شەرھلەشنىڭ ئەڭ مۇھىم سەۋەبىمۇ دەل مۇشۇ. قولىڭىزدىكى بۇ ئەسەر ئۈچ بۆلۈمدىن تەركىب تاپقان. بىرىنچى بۆلۈم قەدەر رىسالىسىنىڭ ئاپتورى ھەسەن ئەل بەسرىگە ئايرىلدى. مۇئەللىپ ھەسەن ئەل بەسرى ساھابىلەردىن كېيىن كەلگەن ئەۋلادلار ئارىسىدىكى ئالدىنقى قاتاردا تۇرىدىغان ئالىملاردىن بىرى. ئۇ ئۆز دەۋرىنىڭ ئەڭ مەشھۇرلىرى قاتارىدىن ئورۇن ئالغان. ئۇ تېخى ھايات ۋاقتىدىلا داڭقى چىقىپ، مۇتتەقىلەرنىڭ پېشۋاسى دەپ نام ئالغان. ئىسلام تارىخىدىكى رەي، يەنى چۈشەنچە، كۆز قاراش ئەھلى ۋە تەھقىق ئەھلى، ھەقىقەتنى دەلىل ۋە پاكىتلاردىن ئىزدەيدىغانلارنىڭ ئالدىنقى قاتارىدا تۇرغۇچىلاردىن ئىدى. بۇ بۆلۈمدە ئىمام ئەل بەسرىنىڭ ھاياتى، ياشىغان دەۋرى، تۇتقان ئورنى، كۈرەش ئۇسلۇبى ئوخشىمىغان كىچىك تېمىلار ئاستىدا بايان قىلىندى. ئىككىنچى بۆلۈم ھىجرىيەنىڭ 75-86-يىللىرىدا خەلىپە بولغان ئابدۇلمەلىك بىن مەرۋان يازغان بىر مەكتۇپقا ھەسەن ئەل بەسرى جاۋاب سۈپىتىدە قەلەمگە ئالغان قەدەر رىسالىسىگە ئايرىلدى. ئەمەۋىيلەرنىڭ ھاكىمىيىتى ئارقىلىق رەسمىي دىن دەپ قوبۇل قىلىنغان جاھىلىيەت قەدەر چۈشەنچىسىگە قارشى كۈرەش قىلغانلارنىڭ ئالدىنقى قاتارىدا ھەسەن ئەل بەسرى تۇراتتى. ئۇنىڭ ئېلىپ بارغان كۈرىشى بۇ يولدا قانخورلارچە ئۆلتۈرۈلگەن ئۇستازلىرى، سەپداشلىرىغا ۋە شاگىرتلىرىغا ئوخشاش ئاغزاكى بولۇپلا قالماستىن، ئىسلام تارىخىدا تاكى زامانىمىزغا قەدەر يېتىپ كەلگەن تۇنجى قوليازما ماتېرىياللاردىن بىرى بولغان بىر رىسالە سۈپىتىدە روياپقا چىقتى. مانا بۇ سەۋەبتىن ھەسەن ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسى بىباھا خەزىنىگە ئوخشايدىغان بىر يازما ئەسەردۇر. بۇ ئەسەرنىڭ قىممىتى پەقەت تارىخىي ماتېرىيال بولۇشىدىن ئىبارەت ئەمەس. گەرچە بۇ يازما ئەسەر قەدىمىي رىسالە بولسىمۇ، ئۇنىڭدا بايان قىلىنغان تېما تارىخىي خاراكتېرگە ئىگە ئەمەس. ئەكسىچە، ھەر دەۋردە ئالدىمىزغا چىقىدىغان مەسىلىلەردىن بىرى. بۇ تېما دەۋرىمىزدىكى مۇسۇلمانلارنىڭ زېھنىدە مۇجمەل بولغان قەدەر، يەنى تەقدىر، يەنى قازا ۋە قەدەر تېمىسىدۇر. كۈنىمىزدىكى مۇسۇلمانلارنىڭ قەدەر چۈشەنچىسىنى قۇرئاندىن باشقا ھەر خىل مەنبەلەر شەكىللەندۈرگەندەك قىلىدۇ. بۇ رىسالىنىڭ ئەھمىيىتىمۇ دەل بۇ نۇقتىدا ئۆزىنى نامايان قىلماقتا. بۇ بۆلۈمدە رىسالىنىڭ نۇسخىلىرى، رىسالىنىڭ ئىسلام ئىلىم ۋە تاللانمىلىرى تارىختىكى قىممىتى، رىسالىنىڭ ئىشەنچلىكلىكى، ئۇنىڭ ئىشەنچلىكلىكىگە قارىتا مەزھەپ مۇتەئەسسىپلىكىدىن كېلىپ چىققان شۈبھە قوزغاش مەقسىتىدىكى خىرىسلار ۋە بۇلارنىڭ ئاساسسىزلىقى، بۇنىڭغا ئوخشىغان شۈبھىلەرنى تىلغا ئېلىپ كەلگەن مىلەل، نىھەل ۋە فىراق يازغۇچىلىرىدىن كېلىپ چىققان مەسىلىلەر بايان قىلىندى. ئۈچىنچى بۆلۈمدە قەدەر رىسالىسىنىڭ دۇنيادا بايقالغان بىردىنبىر نۇسخىسى بولغان قوليازما نۇسخىسى ئاساس قىلىنغان ھالدا ئەرەبچە نەشرى ۋە شەرھىسىگە ئورۇن بېرىلدى. سۇلايمانىيە كۇتۇپخانىسىنىڭ كۆپرۈلۈ مەدەنىيەت يادىكارلىقلىرى بۆلۈمىدە ساقلانغان بۇ نۇسخىسىنى شەرقشۇناس نېمىس ھېلمۇت رىتتەر بايقىغان ۋە 1933-يىلى نەشر قىلدۇرغان بولۇپ، ئارىدىن 80 يىل ئۆتتى. بىراق، كۈنىمىزگە قەدەر بۇ قوليازما ئەسەر ئىككىنچى قېتىم نەشر قىلىنماپتۇ. رىتتەر قىلدۇرغان نەشرنىڭ لۇتپى دوغان ۋە ياشار قۇتلۇئاي تەرىپىدىن ئىشلەنگەن تۈركچە تەرجىمىسى 1954-يىلى ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى ئىلاھىيات فاكۇلتېتىدا نەشر قىلدۇرۇلغان ئىكەن. 60 يىل ئۆتكەن بولسىمۇ، بۇنىڭ باشقا تەرجىمە نۇسخىسى روياپقا چىقمىغان. بىز قوليازمىنىڭ يېڭى نەشرىنى، شۇنداقلا يېڭى بىر تەرجىمىسىنى ئىشلەشكە تىرىشتۇق. بۇنىڭغا ئېھتىياج بار ئىدى. سەۋەبلىرىنى مۇناسىۋەتلىك بابتا ئىزاھلاشقا تىرىشتۇق. كۆپرۈلۈ نۇسخىسىدىن باشقا يەنە ئايا سوفىيا نۇسخىسىمۇ بار بولۇپ، بۇ نۇسخىدىكى مەزمۇنلاردىن مەلۇم بولغىنىدەك، ئۇ قەدەر رىسالىسىنىڭ ئۆزگىچە بىر نۇسخىسىمۇ ئەمەس. بۇ نۇسخا ئەينى ۋاقىتتىكى ئىراق ۋالىسى ھەججاجنىڭ شەپقەتچىسى ئابدۇلمەلىككە يېزىلغان رىسالىدۇر. بۇنىڭدا قەدەر رىسالىسىدىن تۆتتە بىرىچىلىك مەزمۇنى نەقىل قىلىنغان. بۇ رىسالىنى ئۆز ئىچىگە ئالغان ئايا سوفىيا نۇسخىسى كېيىن نەشر قىلىنغان پارچە نۇسخا بولسىمۇ، ئانا نۇسخا بولغان كۆپرۈلۈ قوليازمىسىدىن بەكرەك كەڭ تارقالغان. سەۋەبى، كىلاسسىك ۋە يېڭى زاماندىكى بەزى مۇئەللىپلەرنىڭ ئۇنى ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسىنىڭ ئۆزگىچە بىر نۇسخىسى دەپ قارىغانلىقىدۇر. ھەسەن ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسىنى يېڭىدىن نەشر ۋە تەرجىمە قىلىش ئىلىم ئالىمىمىزگە قوشۇلغان بىر ئۈلۈش ھەسسە بولىدىغانلىقىغا ئىشىنىمەن. رىسالىنى شەرھى قىلىشىمنىڭ يېڭى تەرجىمە ۋە نەشر نەتىجىسىدە بارلىققا كەلگەن ئەمگەككە يەنە نېمىلەرنى قوشىدىغانلىقىغا مەن ئۆزەم باھا بېرەلمەيمەن. ئىسلام ئىلىم ۋە تاللانمىلىرى تارىخىدىكى تۇنجى قوليازما ئەسەر بولغان بۇ رىسالىنىڭ شەرھلىنىشى ھېچ بولمىغاندا يېڭىدىن تەرجىمە ۋە نەشرچىلىك جەھەتتىن ئەھمىيەتكە ئىگە دەپ قارىمىغان بولسام، بۇ ئىشقا تۇتۇش قىلمايدىغانلىقىم ھەممىگە مەلۇم. قەدەر رىسالىسى ئىسلام ئىلىم ۋە تاللانمىلىرى تارىخىدىكى تۇنجى قوليازما ئەسەرلىرىدىن بىرى. بىراق، رىسالىنىڭ ئەھمىيىتى بۇنىڭدىنلا ئىبارەت ئەمەس. ھىجرىيە 1-ئەسىردە قەلەمگە ئېلىنغان رىسالىنىڭ ئەھمىيىتىنىڭ نازۇك تېما ئۈستىدە توختالغانلىقى ۋە شۇنداقلا قەدەر مەسىلىسىنى مۇھاكىمە قىلىش ئۇسلۇبىدا ئىكەنلىكى مەلۇم بولماقتا. قولىمىزدىكى بۇ قەدەر رىسالىسى، بىرىنچى، قۇرئاننىڭ قەدەر توغرىسىدىكى ئاساسىي چۈشەنچىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئىككىنچى، قۇرئان قەتئىي قارشى چىققان ۋە يىمىرىپ تاشلىغان جاھىلىيەت قەدەر چۈشەنچىسىنى پاش قىلىدۇ. ئۈچىنچى، جاھىلىيەت قەدەر چۈشەنچىسىنى كىملەرنىڭ نېمە مەقسەتتە قايتىدىن كۆتۈرۈپ چىققانلىقىنى يېشىپ بېرىدۇ. تۆتىنچى، ئەل بەسرىنىڭ شەخسىيىتىدە ۋەھىي بەرپا قىلغان ئەقىلنىڭ قانداق ئىشلىگەنلىكىگە شاھىتلىق قىلىدۇ. ھەسەن ئەل بەسرى ئېيتىدۇكى، ئاللاھنىڭ كىتابىدىن بىر ھۆججەتكە ئاساسلانمىغان ھەر قانداق كۆز قاراش زالالەتتۇر. ئاللاھنىڭ كىتابىدىن بىر ھۆججەتكە ئاساسلانمىغان ھەر قانداق كۆز قاراش زالالەتتۇر. مەقسىتىمىز كالامىي بىر قوليازمىنى مۇھاكىمە قىلىش ئەمەس، بەلكى تۆۋەندىكى سوئاللارغا جاۋاب تېپىشتىن ئىبارەتتۇر. بىرىنچى، قۇرئان ئارقىلىق قانداق ئىنسان بولغىلى بولىدۇ؟ ئىككىنچى، قۇرئان ئىنشا قىلغان ئەقىل قانداق ئىشلەيدۇ؟ ئۈچىنچى، قۇرئاننىڭ قەدەر توغرىسىدىكى چۈشەنچىسى نېمە؟ قەدەر رىسالىسى ئۈستىدە تەر تۆكۈش جەريانىدا ئاللاھنىڭ ھەرقانداق بىر ئەمگەكنى زايە قىلىۋەتمەيدىغانلىقىغا بولغان ئىمانىم يەنە بىر قېتىم يېڭىلاندى. چۈنكى بۇندىن 1350 يىل بۇرۇن يېزىلغان بىر رىسالىنى ئۇنىڭغا قارشى قۇتۇپتىكىلەرنىڭ شۇنچىۋالا يوق قىلىۋېتىشكە ئۇرۇنۇشلىرىغا قارىماي، زامانىمىزغا قەدەر يەتكۈزگەن ئاللاھ تائالا بىزگە بېشارەت بەرمەكتە. ئۇ بېشارەتنى ئاللاھنىڭ كىتابىدىنمۇ تاپالايمىز. قۇرئان كەرىم لوقمان ھەكىمنىڭ تىلىدىن لوقماننىڭ زامانىمىزدىكى ئوغۇللىرىغا مۇنداق نىدا قىلىدۇ: ئى ئوغۇلچىقىم، قىلمىشىڭ قىچا چاغلىق نەرسە بولۇپ، ئۇ ئويۇل تاشنىڭ ئىچىدە، ئەڭ مەخپىي جايدا، يا ئاسمانلارنىڭ قېتىدا، ياكى زېمىننىڭ ئاستىدا بولسىمۇ، ئاللاھ ئۇنى ھازىر قىلىدۇ، ھېسابىنى ئالىدۇ. ئاللاھ ھەقىقەتەن ئىنچىكە كۆزەتكۈچىدۇر، ھەممىدىن خەۋەرداردۇر. لوقمان سۈرىسى، 16-ئايەت. بۇ ئايەتتە ئىپادىلەنگەن ئىلاھىي ھەقىقەت ھەقىقەتەن ئەمەلىيلەشتى. قەدەر رىسالىسى ئاللاھ ئويۇل تاشنىڭ ئىچىدە ۋە يەرنىڭ ئاستىدا ساقلاپ، ھايات بەخش ئەتكەن بىر سالىھ ئەمەلگە ئوخشاش زامانىمىزغىچە يېتىپ كەلدى. قەدەر رىسالىسىگە قارشى ئېلىپ بېرىلغان شۇنچە كۈرەشلەرگە قارىماي، ھازىرمۇ قولىمىزدىكى رىسالىنىڭ ئەسلى قوليازما نۇسخىسىنىڭ مەۋجۇت بولۇشىنىڭ بۇنىڭدىن باشقا بىر ئىزاھاتى يوق. رەسمىي كالام ئېقىمىغا مۇخالىپ كىتابلاردىن نۇرغۇنلىرى ئۆزىگە قارىتىلغان سىستېمىلىق يوقىتىش ھەرىكىتىدىن قۇتۇلالماي، ئىسمى بار، جىسمى يوق ھالغا چۈشۈپ قالغان. ئىبن نەدىمنىڭ ئەل فېھرىست ناملىق ئەسىرىگە شۇنداقلا بىر نەزەر تاشلىساق، بۇ ئېچىنىشلىق رېئاللىقنى كۆرۈۋالالايمىز. قەدەر رىسالىسىنىڭ كۆپرىلى كۇللىياتتا مەۋجۇت بولغان قوليازما نۇسخىسىنىڭ بىر كۆپەيتىلگەن سۈرىتىنى بۇ ئەسەرنىڭ ئاخىرىدا كۆرىسىز. بۇ ئارقىلىق ھەم قوليازما نۇسخىسىغا ئېرىشمەكچى بولغان ئىلىم ئەربابلىرى ھەمدە رىسالىنى ئەسلى نۇسخىسىدىن ئوقۇشنى ئارزۇ قىلغان تالىبۇل ئىلىملەرنىڭ ئىشى تېخىمۇ ئاسانلىشىدۇ. بۇ خىزمەتتە ئىشلىتىلگەن تىلنىڭ ئۆز دەۋرىنىڭ خاراكتېرىگە ئۇيغۇن بولۇشىغا ئالاھىدە دىققەت قىلىندى. مەسىلەن، قەدەر رىسالىسى يېزىلغان دەۋردە كالامىي مەزھەپلەر تېخى ئىسىملىرى بىلەن ئوتتۇرىغا چىقمىغان ئىدى. بۇ سەۋەبتىن ھەسەن ئەل بەسرىنىڭ ئەسىرى ئۈستىدە قەلەم تەۋرەتكىنىمدە، كۈچۈمنىڭ يېتىشىچە، رىسالە يېزىلىپ بولغان دەۋردىن كېيىن كېڭىيىپ تارقالغان قەدەرىيە، جەبەرىيە، مۇتەزىلە، مۇرجىئە، ئەھلى سۈننەت قاتارلىق مەزھەپ ئىسىملىرىنى قوللانماسلىققا ئالاھىدە كۆڭۈل بۆلدۈم. شۇنىڭ بىلەن بىرگە، ئۇ چاغدا تېخى ئىسلامىي پىرىنسىپلار مەيدانغا كەلمىگەن ئىدى. شۇڭا بۇ رىسالە يېزىلغان ئۇ دەۋر تەپسىر ئىلمى، كالام ئىلمى، فىقىھ ئىلمى ۋە ھەدىس ئىلمى قاتارلىقلاردىن ئېغىز ئاچقىلى بولمايدۇ. بۇ سەۋەبتىن ئەسەرنى شەرھى قىلغاندا دەۋرنى ئالماشتۇرۇپ قويۇشقا سەۋەب بولىدىغان بۇنداق ئاتالغۇلارنى ئىشلىتىشتىن ئۆزىمىزنى تارتتۇق. ھەسەن ئەل بەسرى ئېيتىدۇكى، ئۆزەڭلارنى قۇرئانغا سېلىپ بېقىڭلار. ئۆزىمىزنى، بولۇپمۇ ئىمانىمىزنى قۇرئانغا سېلىپ تەكشۈرتۈپ باقايلى. چۈنكى قۇرئانى كەرىم تەستىقلىغان ئىمان، ئاللا تەستىقلىغان ئىماندۇر. ئاللا تەستىقلىمىغان ئىمان قەلبىمىزگە يۈك بولۇپلا قالماي، بەلكى ئۇنىڭ تۈپەيلى ھېسابقا تارتىلىدىغان بىر ۋابالدۇر. تىرىشچانلىق بىزدىن، تەۋپىق ۋە ئىنايەت رەببىمىزدىندۇر. ئۇ بىزنى تەۋپىقىغا يار قىلغاي. مۇستافا ئىسلام ئوغلى، ئىستانبۇل، ھىجرىيە 1443-يىلى مۇھەررەمنىڭ 10-كۈنى، 2011-يىلى 5-دېكابىر. قەدىرلىك قېرىنداشلار، قولىمىزدىكى بۇ قەدەر رىسالىسى ۋە شەرھى دېگەن كىتابنىڭكى ئۇستاز مۇستاپا ئىسلام ئوغلى يازغان، ياۋروپا ئۇيغۇر نەشرىياتى نەشر قىلغان، فىنلاندىيەدىكى ھېيتاخۇن قېرىندىشىمىز باستۇرغان بۇ كىتابنى. ئالاقە ئادرېسى ھېيتاخۇن، يەنى heytahun@hotmail.fi، يەنى فىنلاندىيەدىكى fi. تۈركىيە ۋاكالەتچىسى، تەدبىر ھەسسىدارلىق شىركىتى مەسئۇلى ئابدۇلئەزىز بەشتوغراق. قەدىرلىك قېرىنداشلار، ئۇنداق بولسا بۇ كىتابمۇ 356 بەتكەن. ئىنشائاللا، قېنى كۈندە 10 نەچچە بەتتىن ئوقۇساق، بەلكىم 30 دەرستە تۈگىشى مۇمكىن. رامىزاندا بىر بەرىكەتلىك ئۆتكۈزۈشىمىز ئۈچۈن بىر ۋەسىلە بولغاي. قەدەر، تەقدىر مەسىلىمىز ئوڭشالمىغۇچە بىزنىڭ تەقدىرىمىز ئوڭشالمايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقىمۇ بىز شىركىتىمىزنىڭ ئىسمىنى تەدبىر قويدۇق. تەدبىرىڭ قانداق بولسا، تەقدىرىڭ شۇنداق بولىدۇ. يەنى ھەر ئىنسان ئۆزىنىڭ تەقدىرىنىڭ تۆمۈرچىسى دەپ دادام رەھمەتلىك قۇلىقىمىزغا قۇيۇۋەتكەن. ئىنشائاللا، ئۆزىمىزنىڭ تەقدىرىنى ئۆزگەرتەلىسەك، ئاندىن باشقىلارنىڭكىنى ئۆزگەرتەلەيمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭ ئۈچۈنمۇ تەقدىر چۈشەنچىمىز قەتئىي، توغرا، قۇرئانىي بولمىسا بولمايدۇ. ئانداق بولسا ھەممىمىزگە تەقدىرىنىڭ ئۆزىمىزنىڭ قولىدا بولۇشى ئۈچۈن يېڭى بىر ھاياتىمىزدا سەھىپە ئېچىش ئۈچۈن، يەنى بۇ كىتابنى قولىمىزغا ئېلىپ بىر كۆرۈپ باقايلى، ئىنشائاللا. بەلكى مىللىتىمىزنىڭ تەقدىرى ئۈچۈنمۇ بىر پايدىسى بولۇشى مۇمكىن. ئانداق بولسا ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.